مزن وزیر عمران خان ءَ پاکستان تحریک انصاف پاکستان ءِ نوکیں تنظیم ءِ جار جتگ۔ جتائیں گلانی تحلیل کنگ ءَ پد پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ نوکیں تنظیم ءِ جار جتگ۔ اسد عمر گل ءِ نوکیں سیکرٹری جنرل گچین بوتگ۔ پرویز خٹک خیبر پختونخوا ءِ صدر ءُ علی زیدی سندھ ءِ صدر بوتگ۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ نواز شریف ءِ ہلاف ءَ کست ءُ کینگ داروکاں ملک ءَ تاوان داتگ۔ نواز شریف سئے رند ءَ سرکار آتکگ ءُ ملک ءِ مزن وزیر جوڑ بوتگ، بلے سئے رند ءَ آئی ءِ مدت سرجم نہ بوتگ۔ مارا مردماں ووٹ داتگ، ما چوں را ایجنٹ بوتگیں؟ حق دو بلوچستان تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ ایف سی چہ بلوچستان ءَ کشگ ءِ واستہ تحریک ءِ بندات کنگ ءِ جار جتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ابید ءِ سیاسی واک ءُ اختیار دئیگ ءَ بلوچستان ءِ جیڑہ گیش ءُ گیوار نہ باں۔ 74 سالانی جیڑہ یک ننداکے ءَ ہلاس نہ باں، مہلوک دلپروش مہ باں، جہد برجاہ بیت۔ نون لیگ ءِ راہشون ءُ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءَ گوشتگ کہ نوکیں پاکستان جوڑ کنوکانی 1 کروڑ نوکری کجا شتاں؟ مروچی لکھاں مردم بے روزگاراں، بل دئیگ ءِ واستہ مردمانی گورا زر نیست۔ مہلوک ءِ مزنیں کساسے شد ءُ گژنگ ءِ آماچے۔ مات ءُ پت گران بھائی ءِ سبب ءَ چکاں شیر وارینت نہ کناں۔ مچھ ءِ نزیک ءَ گیس بروکیں مزنیں گاڑی ءِ بریک فیل بوگ ءِ سبب ءَ چپی ویل ءِ آسر ءَ ڈرائیور بیران ءُ کلینر ٹپی۔ ٹپی مچھ اسپتال ءَ بنداتی طبی کمک ءَ پد کوئٹہ ءَ ریفر کنگ بوتگ۔ لاش اژدری کاروائی ءَ پد کہول ءِ دمگ ءَ کہول ءِ مردماں دئیگ بوتگ۔ پاکستان ءِ بنشت ایر کنوک قائد اعظم محمد علی جناح ءِ ودی بوہگ ءِ 145می روچ گوں جوانیں وڑے ءَ دارگ بوتگ۔ قائد اعظم ءِ ودی بوہگ ءِ روچ ءِ درگت ءَ تیوگیں ملک ءَ مراگش ءُ سیمینار برجم دارگ بوتگاں۔ سیاسی سروکاں آ سہریں سلام پیش کتگ ءُ آئی ءِ کرد ساڑتگ۔ قائد اعظم محمد علی جناح ءِ ودی بوہگ ءِ روچ ءِ درگت ءَ جناح ادیرہ ءِ گارڈ بدلی ءِ پرمڑائی مراگشے برجم دارگ بوتگ۔ پی ایم اے کیڈٹس ءَ جناح ءِ ادیرہ ءِ سرا سیکیورٹی ءِ ذمہ واری وتی دستاں زرتگ۔ اے درگت ءَ راجی سوت ہم گوشگ بوتگ ءُ مراگش ءِ ہاسیں مہمان پی ایم اے کمانڈنٹ میجر جنرل عمر احمد بخاری بوتگ۔ پاکستان ءِ صدر ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ قائد اعظم ءَ برصغیر ءِ مسلمانانی آجوئی ءُ وتواکی ءِ ریاست ءِ واستہ باز جہد کتگ، چیلنجزانی گرودار کنگ ءِ ہاترا مارا قائد اعظم ءِ اصولانی سرا روگی انت۔ پاکستان ءِ دیمروئی ءُ وشحالی ءِ واستہ مارا گوں ہب ءُ واہگ ءَ ملک ءُ راج ءِ واستہ کار کنگی انت۔ پاکستان ءِ دیمروئی ءَ چاگرد ءِ درستیں طبقہانی مردماں ہواری ءَ کار کنگی انت۔ مسلم لیگ نون ءِ سروک شہباز شریف ءَ گوشتگ کہ تاریخ ثابت کتگ کہ قائد اعظم ءِ سیاست گوں راستی ءِ اصولاں ہمگرنچ بوتگ۔ محمد علی جناح ءَ نوکیں راجدپترے نقش کتگ، مروچی آئی ءِ گوشتگیں درستیں لبز راست ثابت بوتگ ءُ آئی ءَ برصغیر ءِ مسلمانی واستہ جتائیں ریاست ءِ واستہ جہد کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ نواز شریف ءِ نااہلی ءِ ہلاس کنگ ءِ واستہ راہ ءُ در پچ کنگ بوہگ ءَ انت۔ اگاں نواز شریف ءِ سزا ہلاس کنگ بیت گڑا درستیں جیل پچ کنگ باں۔ کے پی گچین کاری ءَ نون لیگ ءُ پیپلز پارٹی ءِ شاتکامی کنگ ءَ انت۔ کے پی ءِ بلدیاتی گچین کاری ءَ تحریک انصاف ءَ گیشتر ووٹ گپتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ 23 مارچ ءَ چرے نااہل ءُ ناجائزیں حاکماں مہلوک آسودگ بیت، 23 مارچ ءَ گران بھائی ءِ ہلاف ءَ اسلام آباد ءَ سر بئیں۔ خیبر پختونخوا ءِ استیں بلدیاتی گچین کاری ءَ دزمانجنی نہ بوتگ، گچین کاری ءِ آسر درستانی دیم ءَ انت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ 353 نوکیں کیس رپورٹ۔ کرونا وائرس ءِ سبب ءَ ہفت دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28905 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 1293081 مردم اثرمند بوتگ۔ بیلہ ءِ بازیں اسکول ءَ مروچی ہم سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ تباہی ءِ سیمسر ءَ انت۔ بوائز مڈل اسکول کڈان سیکشن بلڈنگ ءَ ہوار اسٹاف ءُ ایدگہ آسراتی ہم زبہر۔ سرکار ءَ بلوچستان ءِ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ ایمرجنسی ءِ جار جتگ، بلے اسکول ءَ وانگ ءُ زانگ ءِ آسراتی نیست۔